دايما إلا قصوا شان تسوقو إلا قات نسلمد إيوا راه شي تسوتا يدي تدول الظن بالليل ثلاثنا السحلنا تقدمت الساعة زال الساعة ثموغلي تنسافيت ثموغلي تماضلات مزيان غادي نعاك وي زول الأول زول النساء راه التجميد التافية كنبدا نمرة تجميد التافية مي أينك وميد السرير هذا تنتقرا وقيلا والو ترو مثلا تعرف تجميد ما ديك التمزوالث التمزوالث مديني غفين في السليلم وغريغارا تيتكن وغريغارا ونقاد فين بثوريت شو كان مديني داكشي كميجانا تضمتي منو غتصرط ونقادم تمزواروث في السنة داشو إيلان داسا لا رولاسيون كنا في النوير قالوا 20 تمس لين دا كوداش اسميس فمشاو سانقالو داشو لو رابور إيلان يراسن بعد ميس سكسيوس ثلاثة داشي تتسمل طاوش تتسمل تنكايا أتغرط أطاس أما باين عنا ونقالني برانيا داشو ديسمو نسن هذا نسعو لهم كنيتي كثير عندهم صورصان ولا كوني غاد ميميرو داني نارو ممكن دونك واش تسميت هكايا اما كسيلا قبايلي ثنا كسيلا هنا في برانيا تنميت. J'ai envie de poser une question par rapport à la banquette. Tu vas tout de suite être à français, hein? Alors, justement, il y a Reda qui est venu la dernière fois, tu avais posé une question, tu as dit est-ce qu'il y a un roman écrit en kabyle que j'ai envie de lire, comme ça je vais m'initier à la lecture du roman en kabyle. Eh bien, il me semble que cette fois-ci, c'est celui-là. Je s'en ai parlé, il y en a quelqu'un qui a posé, c'était ça, et il lui a pas répondu, eh ben, il me semble que c'est celui-là. Et puis le thème de raconter, c'est-à-dire un écrivain qui raconte l'histoire d'un écrivain dans un livre, ça existe déjà. C'est pas, donc, on peut pas, c'est pas de l'autobiographie. C'est une technique qui existe, ça a déjà été. Mais sinon, ma question, tout à l'heure tu as dit, il y a des choses que tu ne peux pas dire, tu écris en kabyle parce qu'il y a des choses que tu ne peux pas dire en utilisant une autre langue. Alors ma question, c'est quoi, par exemple? Quelles sont les choses que tu ne peux pas dire dans une autre langue? Et ma deuxième question, qui est subsidiaire à celle-là, n'y a-t-il pas des choses aussi qu'on ne peut pas dire en kabyle? Nous sommes une société très pudique, très fermée un peu, peut-être pour nous conserver aussi, c'est-à-dire par résistance que nous avons adopté ça, mais il y a quand même des choses qu'on ne peut pas dire en kabyle. Déjà les choses assez simples d'amour, d'expression, de sentiment, d'affection, on a énormément de mal. Donc est-ce que la question ne peut pas se poser aussi à l'envers? Voilà, et merci. Merci. سكسان غف هاين ثيرا بونكا سكسي ثماس راشي دول بسرا وديال ثمرتك بيدو صدا ساكي فقاطس بيدو صدا ساكي نتا ديال ثيري لي تاكاين تارونكا في ثيرا بونكا مثل زواره ديال ثيرا بونكا في ثيرا تمدياس ولا كاين يسقسا غير ماني ومشى رمي كشما سنار بونكا في اختي زواره نغ تمدياس سين تنفكيت وتتكر وكذلك لكان مسيز نخدم وكذلك كان تلاوين ندبو غراز نتولي قبايلي غادي لنا تيكلتا من زوث 2006 يدبو غراز يوريق في توليست سين كش ما غدا ولكن سقسا غير الناس يوريق توليست باز من غادي رون كان هكاكي يد الحار ديالي غير الخير هو كان هذا الضغط كان لا معنى ما قيمه ديالو هي ماني سقسي غنمشي رمي بضا هذا رون كان نمشي رمي وفي غير ماني وداخل بون كان نمشي امي تسافر منو بقمراح نتيرا بونكان فزواره ولاش واش تقبلت ودي كاميرا مشاهد ثلاثه مشاهد تفكايي ديني غير ثلمذي السوق لا خايل داخل نتيرا ستيرا كثيره ولاد مولود فرعون اللي فيد المسير وكليد ندير يحكوا السيني حكات غف وزن مشاهد ولكن مشاهد تفكايي
ثمغلي مكيراد حقوق مكيراد تسمع تقصد كاين تلمذي تقبايليت المذاق تقبايليت سيت مشاهوت المذاق تقبايليت سيت مذياس المذاق تقبايليت سكباولاني وسي تدار سي تمسليت ني تقبايليت سي تقبايليت نقراو وهي سا تقبايليت نشتاقي كلي يتسكاد دينا راه دوك الصمغه نتموغلينو نتيرا ولكن قصدها دارو فيها ومكان ثلاثه كي ثلاثه راني ثاغوري كاين بعض الناس ثاغوري كاين شويه امارو ولا قرا لي شود كلمه ني صغار وين كان يتحسي صغار في ماويث غار مشاهد الا قادره ونقال لنا لكن تبغى تبغى في الثلاث المسلي يقدر في مانيو قرا فرانسيس ونقال شطح استعرف كي نقول قال قراو اذا تقبايليت شو دغار يماني ثوري بونقالو المعنى اين كنت الشطن دي ثيراياكي خاطر مي في راسه مزورو سي غيماني متابع غيماني دي ثيرا اين يتسارون سي غيماني وين يتسارون ميال سي كنت بحال تسافر الجواف تيقول السيني غير كاين المسلايه تصدقه تيمسال متصحي سي ثمتي اين مونقا مغمورن اين يشمت ندي ثمتي تيقول لقى راسي وكن نسنرني غاسيرن تيقول لقى راس تسارو خاطر حمله غادارو هنايا معنى تسارو الكثره اللي حمله تسارو غير في قبايل الامازيغ تسارو في الامازيغ تسارو غير في الامازيغ شو كان القديش كون يتسالو نستثناء النظام متى فرنسيس نعم تعرف يمخلف غادي عارفين يتسالو نستقبالي ناس الامازيغ طن كوني دي جديد غير وانا راكي بونكال فنشتاقي ايني كتسالونا غا السقسياكي مقارطاس يحواج لا ذا سيقيم وكن لا تمثال لا ذا نظريس السلال الا مارو مارا يتسالو الذكر روح نظريسينس نشتاقي يقولي الاطاس التمثال فين ايرن امارو ديالو وديال لكن داغن ثورا كي سميت الحرسي في ديال صغار بونكال تسافق ماني واطاس اللي ثيرا بونكال يمي بونكال تسافق تي الليل ضم راح مبقى يصدق غادي المذام ديس تعرض غد دحيو كريم سليم نروح نتوتو نتقبايليت ديس تعرض غد دماكرا غير مذام تسوفا غير مذام تيكول الدباغ ولا ندم ديكسن تيكول تسافق ماني ديكسن هو كيقول لي الشباحه نتيرا بونكال لو كان تسالو غير فواس غافو السقسي يقول لك فوالا ولكن سي مقارطاس اين تسالو بونكال السقسي يضرب السقسيين اين تسالو بدا نتكلم تمثال ونزميرات نتديني استقباليت جون واش يحكي ضرفاكي اللي ستارو فرانسيس معنى ماراتو تلو استقباليت سميتو غير هكاكي سمي الله مزيغه في مارا ازال هو ولكن وعرض غير داكشي ما داكشي ماغي ساتاس لا معنى ثورة ما كي تسالو استقباليت حلفا غاس شو المعنى ولكن يوري راس فرانسيس لا معنى استقباليت ما راه ستارو السفلي تيمات ذاين النظام ذا حلف وحدس ذا النار وحدس ذا مرح واش بان كاين يتسافر ماني وديك ما راه استخدمها في ثلاث ني مولاني في ثلاث نيا الناس يستخدمها ما راه ديني مزيان تفكر مزيان مولاني وديني هو كاين غنفضل كاين دوكا ديالها ولسنا حب السلسله دبا تستخدمها في الجو ولكن تستخدمها ماشي يتسافر ماني ديك ساطاس تسالو من دنيا زمرغانا داروا كرا تمثال فهمتي ديال السفليين النظام مي في حلفان ما راه تحالفوا كرا تمثال حلفوني زمرغا تيكون تيدحيو السفليين النظام زمرغا السفكه كي تخمغ رايس غاف تمثال كي تسموغرا لا معنى استقباليت واحد استقباليت تيمرو دي تزاد تقباليت تشبع سوطاس لان نسعى موال زين ولا قطره ولا تيكون الدموبيون باول كان كي اصدفت شحال كون تيكسا تقلب دي ثلاثين تتصفر وياض لازم وياض ما نسين. Non, c'est-à-dire qu'il n'y a pas de choses qu'on ne peut pas exprimer en kabyle, qu'on ne peut pas écrire et exprimer. يحولفان لا يحولفان السميه فاطمه ديال الاستقباليت تفغي ماني واستقباليت تسهل انت تستقباليت اكثر كتش ماضي سنت ثالقاي كتش ماضي سنت مليح الاستقباليت
الفرنسيس ما تيزينا مزوينه كاين الصوت. Mais l'autocensure. Est-ce qu'il n'y a pas d'autocensure due à l'usage de la langue maternelle, de la langue kabyle, en l'occurrence? لا المسائل غندير في التمثال وغورم شو هو كيتزوار خصك نسا ثلاث لها نسا مزروي هذا الانسان السكلان لها سوا زالي سموقا فقبايليت ما تروح النهار تيماويت عطاسي مسلاين في العيب كيمسال قاوتني زيد تمياز ثورا كاكي الفضل كيما غف تعدي غف يولي تعدى غف الناس الكلاس ناض نسلا داكي غف يولي ساعه على الدوليس طوطي كيخدم وكذا قلت تمثال ولا قرا من الصبح سيسنت لا قسمتي دنيني هادشي خاطر شد طرفتي غارتي اللوث ذاين ونزمر انا ما نمسيس لان كرا دي غارون كان فرنسيس دي غار دي السكره تمثال ديكول تمثال هضر نتغنى في الجسد والطوف لا في الجسد كوركاز فهمتي غار كان اللي كيقول غا في تمثال كي دنيا صبحي سيسنت وغورن لكن هذا الطق بايني وغورن اين في دينار اين حقرا في ثلاثي زمرة ديني غير تمثال اللي شتنا تمثلت متعديه كي تيضحكوا غير تبقى راس في ثلاثي الا قادروا حواس خدمه في ثلاث الفراني وكنا الدينار واقي تعدى في ثقيل لا واقي حمل ثقيل كاين لا نشتاقي شو كان ذا سقسينا الدايه السواقس طافي تيما نشتاقي مسالاكي بالفريق ندير وكني لا الى قضي تاكي تسهيله تسير تشوف ديال تمثلت اجو كاس السينار تسارو لا قادروا ما كاين لا قرا اللي خدمه كاين لا قرا اللي خدمه كاين حكي غد فيكتي صدقه دا وذم اكن الا وذم لي اسفك غا مكانيس اكن يولي وذم لي افيد الصدقه وتشدو غير ماني السينار لا قرا ديرها تنطو كي تفغي وفري تنبيا خاطر ولاش الفضا تيحسبك كاين ذا وذم الا دي تقصد فوزي تقصد حوايج اختي لا قد مسلاي بس عفوا نشتكي وكي شو كان تمثلت لا دايا السلطات ولا قسنا على السلطات Voilà. Oui, tu peux te lever pour qu'on te voit de partout. Hein? Bon, vraiment, on vous fait chapeau, on vous rend hommage, il a c'est à chaque fois, bon, je suis assidu à la lecture, mais je suis comme ça. تروح على الزرق تسافر دي الروبو العاب اللي كيتسموا قبيلي نعس مزيان قرص فريمون باسكو اللعبه هي واش كتبان باسكو جو سوي دو دومين اكلي لا ليكتور كلش دي زامي كلش علما باش اللعبه نقرا راه لعبه هي با ليكتور واش لي جون يقراو بريسك سي تري رار من بعد تقرا ساعه لو يسبرون بلي كي فون با ديكوراجي باسكو le meilleur moyen pour préserver notre culture, c'est l'écriture, c'est le roman. Le roman, il joue à كلش. Il y a tout. Que ce soit sur le plan de la langue, sur les traditions, كلش il est comprimé en quelque sorte. Donc, c'est un moyen pour préserver notre culture. De chou, tout le monde a est-ce qu'il y a de l'espoir vraiment des écrivains qui n'ont pas tellement besoin du domaine, après que c'est كلش. Donc, تعامل مشاكل المرض هذا الكراوات عاود البروبليم دو ميتي كلش اسكو عليا دو سبوار ما تكتب يسعوا بون افنير ديكريتور استراتيجي لا ودا شاك فوا هكا فريمون قراص اسبيرون بيان كي جامي ديكوراجي اللعبه هذه باسكو جو سي بيان كو يكتبون بور اوتر شوز سي با بور لارجون بور وينا تاع علما خليك يا با علما الكلمات جو يشاش دير لارجون بور الفيديو سي نورمال بور لا سيرفي يس كونساكري دو طون il perd du temps là, une compensation, oui, des chutes. Voilà, merci. Merci. Mouloud. Donc, شويه لما الكونتوني تشوف الكلات بنيت كنا نهار ونجالكي ماشا شويه نهضر فلاش فكيت شطح تيكسي دونك vous avez choisi pour personnage essentiel du roman Femme tous. Justement, est-ce que vous n'avez pas fait un prolongement de l'histoire? C'est Kahina, première reine, donc est-ce que c'est voilà, est-ce que c'est une autre manière de rendre hommage à la femme berbère, kabyle, delsa,
de manière générale. On va prendre encore des interventions comme ça, tu. Alors, oui. ما نروح نتغرق face au public. راه سورشوك غادي يولي خير ويفرن يوث بكاليس أما كي غادي يوض يزوير ونوزي نفسي دارنيس إنا غادي الفرحة اللي يدير ويغنفن نفس الكمانيس يصغر مام كيران كي الأساس تاموسنا نبنو في اللاس قال ويدي يوزن نيلي أما كيران شبو الجناس ما إلا نحقرت اللاس نزار سيرة مغلي ماشي ستيثا ثلاوين الناصر راهي عوجن صوابا شارت دياوين لا يزرفن معدلا تودرت الشبح سدو كليوين قالت لاوين دير كازان نراس دير يفور النظري ديال التثير اللي فيك تودر ما ولا شي تورنتيلي الى قفل سنحوذر حواجز زرفان تللي والقدر الا مخالف Voilà un texte à chanter, monsieur Martoum là-bas. Il chante très bien, Martoum. Oui, madame. غير كيصطار الميد المسلي في المهاز كي كيدير السكنه قبيله سيزي هرسا نهضروا بالزكر تسيتماوي الميتيرا هسا ونوغل نتارو ولا دبسما ثرارن امون يا لم تولي سينا ثقاره تورا محسوب نكينيا شغل ديوت المغرب يقارن تقبيلي أعشوا نتمس تصوض غرات ما شاو استنقالوا ورعات ما طلعت غرضانا سواء ثمو غلي في محسوب شغل أيني وميجرا ثمو أيني يعني في حد ما هضر هذا لا تكنيك نديرها يمي ثاني يتسيلي خرصو شويه طبو جديد هكا لا تكنيك شغل إلا ويك استخدم لا تكنيك يشبحن في حد ما هضر هذا نفس وير نديرها خاطر ليندا كوداش تارو تسهيله ماشي تارو كنديرها يا كنيا لا سين النومه كاير فاش تلقى شغل وهم غير مي تدير الطفاضي صار معايا سكواساني وكني الصوضه كفيقتي زري غادي فري شحال نقديش كمي كونين هاد يزما حتى تعاود الغطاس ديكاس شغل زرب بلي طريت ذا خدي تبغي تفكر الحاجه يلها نشتاقي لها بعدا غير مي تقبايلي شغل تخوصي لا كوني نعرفامي راه تنرتا ماركانتي شغل بغي غاد المسليه فين يعنى اسنتل خاطر سنتل يشغفيا اكثر الحوايج اللي نظن كاينين اسنتل محسوبي ما راه غروني تقبايلي بارابور ثلاثين النظام اتفق باللي اماكني ودي قبايلي تيغيك زغورا امارو شغل امارو ما كان يحبس العقليه تحبس كلونطوراج نينس ويصوض دياوي غا جديد يتمديا شغل ما كان زمرا ديال هادي يتقول تيمتين او يصوض يسعر تبغى السنيه اكن هذه رز كرا اللي طابو ما كتبني كميني غا تغزير كرا سيكسن معنا شويه تمد الحوايج لا انت ياك هكا وزري غير شغل امارو غوري نتا غير زويرن اكل هذيك سوق الظروفات النيا يكشمذن ذي تمديا ما الا امارو يعزيلا ريمانيس غا تمديا هذه خلقه مظاليس نيمانيس تسكيله قبيلي ورجينا تابوط غرواندا غارو سويرني نتسكلي وين في برانيين محسوبا دا يزمريون دي مسلايس اللي راه في زفام بلدان دوين النظام هو دي تي باسيون كي كان اشتاقيني غادي يصاوب غادي ولا شغل غادي لا فيكسيون داخل نون ديالنا الحاجه هاك يكذابن ابتورا كاكا في السكيل هذا وصري غالي نداك وداش ما تصاوب غير تبغستاكين تصاوب خلق ضمضاني يماني سند تعزلك ويمانيس غا تمدي وتشلاقيون تزمرت المسلاي غافيال كيسقال غافيال دا سنتل ولاش دا شو زعما راه تكوكرو هكا كاينين تاكيا وكيا غا سقسيو السين زريب بلي تقارص ثلاثه النظام باين لا تسكمي تيكيا اتاروس ثلاثه النظام اباطا قبيلي تاي غير تفرض اكزاكت قبيلي زريب ديك السيما غنستدقس معنا بغي غا نصغير وكاسي فوتاس غا فاش تاكينا Merci madame. Je crois qu'il faut répondre comme ça ne va pas s'accumuler. Ça sera fini, c'est
القرايه كان استكشاف Le premier, c'était là, la première intervention. تمثلت القرايه ثغورين من الجسم تمثلت ذوقور يعني دونيس خاطر ثورا كشمت تاويلكيه فراغ يعني في لي زري الانترنت يعني كاع كي يغني بس نقصت القرايه في الجسم ولما ما نغال خلال التمورين خلال المكان اللي بديت ساكن مازال القرايه انا في المغص ما ولا غير فرنسا نقصني مغريا ما ولي اوغوراكي تسا يلتس شلا يلتاموس قال غاستقبلي فيه تشوار طبعا تولي يسدوانيين ان الماذن الماذن تاونيد خدم النقدي شرفي ميورا من تقبيليت ماذ الماستر ماذ الدكتوراه ماذ نشتكي قراص تقبيليت تشوار مساي مغريين ومساري مغريين الدينار مساطاسي مغريين لا معنى التمثيل تعريف تلاقي ما ضمن تقبيليت ولكن يدن الحاط ولكن يدن الحقوق الغرثيره سيتي ماوي غرثيره نساي مغريين دايرين تتساكن في غسطاطاس واش بان كيلي ما راه غاين تسالون المغريين اللي داير كي المغريين تسالون في الفيسبوك ما راه نقرا تراني دابا قراص لا لي مغريين وتصدق الوقت ما تحسبش شحال لي مغريين قراص لا لي مغريين ومازال هذه ثما وطاي ديال المغريين تقبيلات سال زران باش كتب السيله اما غريق تقبايليت ونادر نطرو مكان تسقسد غفي مزال يثني ديني تسقسد في شباحه تقبايليت يسن باش تقبايليت اطول يسلا يثمد ياس لونيس يتمان قلات يفهم باش دينا لونيس يتمان قلات يسقسي يفهم ثم دياس لونيس يتمان قلات يسا ايني قلاقل يزمر كيما نيسا غارون قال وليسا راه غورن تقول قال تيكول ما تبقى راه كي مغريين ثمانينيين ما ديال السداويت مع كي لي مغريين مخرجنا راه السداويت مغريين تشكيله ودي غران نتمسلاي كي يدي كثير عفوا كان كتخدمي غالا يتسكيت ثموغلي تجدد ولا مغريين ينسى ما فيش شي زويره سكلي بواب ولا قرا نحقر في ثلاثنا ولا قرا نحقر في السكيلنا الزكاه ثلاث ولكن ثلاث زكي ومازال تيني زمرت السرسيماني السوقيت ما تسترجم ما تسقل السرسيماني هي غانا هي غرثمه تثلاين لان نسمي وراك الصفراح نسواطاس مثلا مسؤول بسار يتسارو في راس الزاد سواطاس كيما خوخا تصرف ثلث الزاد تنبدا قلتي ولي ندير غادي نحمدو تتسالو ثلث اطاسيك تسالو نساي مغريين لا لي مغريين سلام غدا التمرني ثيرا هذه النرني والنار نديرها لان هذه الثمن والفا السفليتي ولا قرا السيناء التقبيلي تجوز سكتا وسالم مغريين سافن لان ولي ديك سنه كزران يشد بيتسكلا وكيف تكيز اذا دار نتا فاستاس عفين شتاكي سير الوقت وغاسا كليتيك ولا فايس غاكلي المعنى ما والي المغريين ما والي غير السداوانيين ساكن مازال ثيرا قراص مازال سير مازال تنرني ثموغلي تنرني وزال انساكي مونكان تقبايل لازم سقسيت غف وذان اواد ملي تخدم طنطوط ما الا تجميتي في غير طنطوط تيدت اما تقول قال عشي وتمس اما تقول قال كما شنت الكاوث اواد ما منزوم طنطوط السنتقه عشي وتمس غير تكسر القيدي طنطوط غير ديني ثمسان شمثنت نتصبحي سيكسنت غير تعدي كي ماشي الكازات ديالي ماشي سام الزوار ديالي غير السنتقه داوا دابا ديالي بلا ثوكذي بلا الحياه ديالي مزيان كي كان مزيان معنى التصديق عندك ولين دا فداش تسالو كان اسم الطوف الدوار كان في الطوف ثيرا وتزمر غير تشد كان غير الطوف ما ثغرضون كان الطف الطمطوف ثاديت من الطوف اللي تما ثادي الجسانين من الطوف ثادي يسمين من الطوف ثادي ورقازني تلساسو مثلا ثادي تيرا تاكي اذا جات تاكي اذا ما كنا غد افراح الصفراح ثيرا سمثلا عفاش تاكي ماشي تجميد كان يتقيمت من الطوف لا غي ديني راه في ديال ديالنا راه مثيقاني راه من خلال التجميل انا ديني تجميلت غاس استخدمت سمطوط والماء باقي لا ورقاز داني لا معنى تجميلت تاعنا تصنت مسال ماشي وحمل غير تشد سوال تجميلت تيرا صدقه تاع سمطوط صدقه دا مزال ولكن تيلي تغري
تنسى تيغري نسير لا دينيغ تسهيله سوف مارو ما يتسالو ما تيمتي يتبع لا مثلا مارو شغل يتسالو فين هنا كان بيتمدو ويزمير راه تيزكر لنا الحوايج وزمير راه تيدير هكا عندي كاين يزمر عندي ما غرون ديالها تكفو وتساوي غير ثمولي ثماينوث نو ماروني في التمثال داكين في التمثال دي اسك مينيا ديباسي لا سوسيتي من زمرضت في التمولي تجديف ماشي امتخمه من يمدان يرضي الزينه تمولي نو مارون ديونا كاكيلين غير مسناو زمرا ديفك كيفرات يوين تيدير اللي تمدير فالميرثين بس سوازي ساعه تالميرثين الناس ملي تفكر امارو يستخدم في ثلاث بمعنى وليت تشدو يا ما مسكين كان اللي غتسقلي لي المسلايه غاف ثيرا مي غتسلاتو في اللوث خاطر الزمرده غا 13 دي مارس المسلايه غاف 15 سبتمبر نا غاف المسالي يعني تاع بيليس نا غاف في حول فننا بمعنى تيلي وسوق ديكس تيلي وخايب ديكس تفاصيل في اللوث ني الطواضي مغري يمد بغرس مشي في السنه امارو ديت تسالو وزميره راه شو ديما صغار غنور نتمتي خاطر تيكون كما تسالو غير السقسيين تنفهم غير تيمثال الشطونطي تيمثال تصحي سيكسنت تيمثال تولي خصك تيكون انا نتا غنكون انا في مورانا تيمثال نتا نساسو مثلا ذقوا غاتنتي ديرو غير السقسيين غاتنتي تظهر نهضه غير السخلال غاتنتي تفرقاطي ولا كلمه غايلين تقرا لا تسيرو على حساب المغريه كاع عقل سينك المغريه كاع عقل تقرا على حساب يوذا بينو قرا غاسن دفع الدواء وذا ميسل باش انا راح شي لا يهضر لان مزون كاين سخساي غير مريو لازم راه في ديما كي تسجل مثل يهضر ملي تسجل لي يهضر ملي تاخذ منها على حساب يثمتك راح ماضيون دم مسلم تسجل ديك فونيك بغادي هو كي تشدو غير ما خاطر كنا القيمه تشدو كاين يبان التوغال ماشي من قالت سيرو التوغال ماشي تسهيله اذنغا روحني مسهله هذيك الساعه الصغار راح نتسهله اذنغا يسقسيني هذيك غير دينير اذنغا سكسا السري تسهيله لي تسهيله الطاروت السللي هاد الصندقه ديال وذا مسللي خاطر ماشي ذن كاين تمدو اللي تتساوى ديال وذا تيسوا حتى الصندقه باش تجي غديني ديال وذا ما ديك فوالي سوا حتى تيني ضرس تسقمي كيف ما يكفى اين الدوار في مسد تسنا تاكي لو قالت سيدي ما ولا شي كيف تاكي تيلي تسهيله ثيرا تيلي ثيرا الصغار حلوين لا قالت يشوف الوضوء تسخلق دي ثموغلي يثدر بكل ثيرا ثانيه ثالثه ثانيه ثوذر ثم الله تسمثا توقي اذا جاد توقي اذا زالت ساعه ثيرا اين تسالو صبينيت وري غياكي توليس فندياس فرانسيس لما عندنا تقبيل بالنسبه للحاله هذه بوس اللي دوروا كاين داروا فرانسيس واللي غير غنشد غير ولا قال داروا سي ثلاث معهم معنا ما تسالوا صقبيليت كاين بغوي لي ثلاثه بغوني وري غيس تقبيليت واحد تقبيليت مزونه كني كادينا امراحني بوفريس السكلان تفغي ماني وما في الساليه نحو الفني تفغي ماني وما في ديالي وذا يوذا مني تاقل خلاص تيكون ناخذ ولا يتفاني وفريض تيكون بدو وذا ما يفاو فريض معنا تفغي ماني يسن بالطوغ يتسن كرا نتسواعتين خاطر لا داس غادارو اثني دافع ذاك كيخثنيد في الطوغ ما نسلم زولك ان شاء الله وقت كي راسنا مي غابرس تيكي في الشفاحه نتيرا لا دغما في الاستثناء تايمت Alors, oui, bien sûr, on va prendre 3 interventions. Donc, toi, derrière toi, et Bouzid là-bas. Donc, la question تعريف المواد بغيت شويه شنو المواد الصديد المواد الكلام يكسر المدل. Tu es président de l'association Voyons. وي انا زعما كنت ما درنا هو شو تقريبا تستخدمت الليسي وسهلت ما تقول الذكاء اولا وين من كنت même quand دور بديتي des fois كنت on pose une problématique qu'il bras
أسنقول فكرة الثلاث تفتيح بروبليم لينا ونقول لي أمشي على فرد اسكو تسمى عندنا ظن كان ديت التسير تاع شي quand on pose des problématiques par exemple بغيت التفتيح ديجا مشكل أصدقاء الثلاثة اللي كانت تدارون الجليسين يساعد في تصوير أمثلة فينا كيف اللي كان عندي 16 كيف نعرض في موال انواع موال تستخدم كانت تقريبا تستخدم باش ندير الكلام فوالا تمام. Alors, oui. الجزء الأول أولا كمشاهد استمتاع شوية منتخب محدود على التلفزيون كنت مشوها je me rappelle que je serais mis avant pour faire du business, c'est-à-dire un machahou, je me l'ai donné à vous, comme tu as la question. Oui, إشارة تمسح عراق le sens de ta machine. Bouzid. Oui, alors, nous constatons avec beaucoup de plaisir que Tamazir est en train de prendre de l'ampleur, en général, en particulier plutôt. Là, ma question, rapidement, et après je fais un commentaire. Alors, est-ce que les écrivains, les éditeurs, donc à la chef de moment, est-ce qu'ils sont prêts à disposer de beaucoup de dictionnaires ou de lexiques pour pouvoir qu'on soit comment dire, averti, qu'on ait des moyens de pouvoir, des outils de pouvoir comprendre les mots que vous dites tout à l'heure, amarou, etc., trucs comme ça, il faudrait que je les comprenne. Hein? Est-ce que vous êtes prêts à faire des sacrifices pour disposer dans un livre, un roman, d'un lexique pour que des analphabètes, entre guillemets, de mon genre puissent aller vers la lecture, peut-être pour peu de gens, vers l'écriture. Pour éviter la ghettoisation, tout à l'heure, il a dit quelque chose, même s'il n'a pas trop été jusqu'à la fin, au fond de son idée, c'est le vocabulaire. Le vocabulaire qu'on utilise, on parle d'un vocabulaire où l'aptitude du contact entre, la discussion entre le grand-père, le petit-fils, la mère, le fils, etc. Le vocabulaire est assez, comment dirais-je, il y a des bornes. Il est dénudé de vulgarité. Alors, malheureusement, tu veux dire la langue doit contenir tout ça. Sinon, on va vers la ghettoisation. C'est-à-dire qu'on est obligé de mettre des œillets dans cette langue. Hein? Donc il n'y a pas trop d'avenir là-dessus. Donc il faudrait une certaine ouverture. Voilà. Stérilé donc. Donc il faudrait que... Parce que là, je constate qu'il y a beaucoup d'écrivains en kabyle, il y a des éditeurs aussi et tout. Vous savez qu'il y a une évolution, certes, mais il ne faudrait pas qu'on reste, nous, en bas-côté de la route, on reste des analphabètes potentiels pour ne pas dire que nous sommes obligés, quelquefois, de vous regarder sous forme d'une évolution négative. C'est-à-dire que vous nous tirez vers le bas, alors que nous parlons des langues scientifiques, des langues entre guillemets civilisées, etc., etc. Vous comprenez? Alors, donc je reviens toujours à ma question. Est-ce que vous êtes prêts à faire un effort pour que dans chaque livre, par exemple, il y a un lexique là qui est beaucoup plus élargi que par rapport à d'autres ouvrages ordinaires, où le lecteur, le lecteur
المغرب بليس يزمر يدير في الداخل كيف يزمر يدير في الداخل il devra éventuellement pour lire la totalité avec une meilleure compréhension. Voilà, je finis. Juste une minute, en tant que membre de l'association, c'est juste pour lui dire que ne restez pas analphabète plutôt. L'association SDAI enseigne Tamazight. Vous pouvez s'inscrire. Mais tu seras en maternelle. Hein? Allez, on prend une quatrième intervention après. Vous avez parlé de c'est une question qui revient à chaque fois. On essaye toujours d'endosser la responsabilité à la société. Alors que c'est moi qui est le seul poète qu'il y a de la poésie même dans le vulgaire. Il a écrit au même moment que Charles Baudelaire. Baudelaire a été censuré par la société française pendant un siècle et quelques, alors que Seymour a été toléré dans la société catholique. Pour un siècle après, on essaie de reprocher le truc à la société qui mérite de la haine, c'est la faute à l'artiste. L'artiste en général, il y a un qui est à l'artiste, il y a l'auteur en général. C'est-à-dire qu'il n'ose pas. Pour un artiste, il n'y a pas de sacralité, il n'y a pas de tabou. Il peut aborder tous les sujets de n'importe quelle manière qui lui plaît. Il n'a pas à s'enfermer dans une case, à avoir peur de la société. Mais, elle a un artiste va libérer une société, du moment qu'il n'arrive pas à se libérer dans son esprit, dans sa tête. Donc, il me semble la responsabilité, ماشي تبدي ويريد سارون ويريد سيشنود ويريد c'est à eux de casser les tabous, ce n'est pas la société. Merci. Mais il y a un siècle plus tôt, la société a toléré ces mahdouma. Pour un siècle après, c'est la société qui se censure, ce n'est pas la société qui se censure. C'est l'autocensure, c'est l'artiste qui s'autocensure comme ça. Alors, bon, après on passe encore à des questions. Oui. فنمثل في السلسلة على زاد أما هو استخدام بس زعما هو التقبيليس سالي شويه انا جو فان لا غالب سي كوم سا التقبيليس المدرسي مولاني وتمسلايا نساء اللي خديت تسكلي نساء اموال نساء تقبيليس تزاد سواطاس لان امكان ورث روحها في الدرس ورث روحها تبدا من حاجه اول جديد اواني ساعات تصل المعانيس ماشي كتقرا في اموال تقبيليس ذين القطره ولا هي الارثوري مازال سين على دينار اس داي ديجا تو تالور ايسي البواز داي تصل تمساح تناض الى ذلك يسلق مازال قليل غالب ذا تقبيليس لا تكني سقسي ديالنا في جنطه ما نساو مسلاين سيتو ثلاين شو دو سقسي كاين شي غير غير تمثال تاكي يمكن ثاني شبان تساوي خصني كان مايلي ولاش ديال دينار تيلي زراي ولا شي تزيك معنى ما فقد قبيلي تقفوف كريم سلاين استخدام ما ولا انا غنجوز انا كاكيد ندو كاكي روح نقصن نستخدم راه يمكن شي خدمه كل ما نفض مثلا والد جديد نستخدم راه يروح يتواتسو ناغي ينقص ويستخدم ينس اثي دارو تجمعها سمعت حوايج ولا غنسقسي في الناس كيف يدير كيف يتقارب شو الماناس سمعت حوايج تكشف باص امكاني سيلا تقبيلي المدرسه موراني مستخدم وليدي سقسنا غاف المشاهد سنين سكلي زوار غد تماشاهد باقي وتقصيد غالا تماشاهد تشي تماشاهد تيوري دون قال فرنا غد اختار غد الزول هذه تماشاهد ثاني المند نو دابا كي اختار تماشاهد ثاني اللي شوفه تدرتي صغار يخمشوها كان يخمشوها سي لا تص ما تغرى لا تص سواحتي اللي دير غيرها تجي غا تنطغى في نون انت بس سقسينيك سقسي سوازاليس فرغانا في الاول نوي غتخدم هكاكي تقول كالاكي تجمع مذيا
بور دون بو ولكن دا قديم دميني استقبالي اسفي السحي اسفي سحاس اسفي سحاس مديا هذا داك الشيء باش تروح السكر تصل الماكله اسفي سحاس كاين حاجه كيشطح تحت الكغرو باش الزيت وكي ذا والي نستخدم في الجهه هنا ولا ما راح يتواتسو نوي غنخدم ولكن سقمي لي الا قاتي السفره وساغا لو خاطر غير الخدمه وغير هذا السقد كان فغدا وغزار كوان غير تخمر الافكار الوقت تص الاولين دي قرب الدفاع لمعنى ما نقريدي مسلينا كاكي تيختي لها تيختي يقلقنا تيلي وكن تسهلط سافاوري كبريس ولما كنت ندير تقبيليت عند المضاغي سي مولاني استخدام مثلا يرني كنت كلنا شي قراح بدا طغى بدون القرايه الرص افودي جالسين كما قلت فكرة كنت نض سي محمد حمدي مسلي طرف حيثما إلى écrit au même moment que Charles Baudelaire, ils ont abordé le même sujet, la société française. Ils ont censuré Charles Baudelaire pendant. Mais ce Mohamed il n'a pas écrit, il a été oral. Mais c'est différent. Ils ont abordé. L'écriture, l'oralité, c'est la même chose. Le moyen, ils ont abordé les mêmes sujets au même moment. La société française avait censuré Charles Baudelaire pendant un siècle et quelques poussières. Alors qu'au même moment, ils ont toléré ces manquements. Pour vous dire que la société ne censure pas. Nous sommes normaux. Oui. Linda, tout à l'heure, tu vas parler pour tout le monde. Alors, les réponses, Mazel. Linda, la parole est à toi. Lève-toi. Lève-toi comme ça, les gens ils vont te... Tu peux venir là si tu veux. Alors Linda, c'est l'éditrice de l'autre Linda. Voilà. C'est son éditrice, elle écrit aussi... Tu dis qu'est-ce que tu veux? Tu parles pas c'est-à-dire par rapport à roman يدير بغيت غنديني سالي لا خويا عيط بغيت غنديني بلي ثقسيطي ديالي تحكى ذاكي elle a évoqué la thématique de la violence déjà à l'égard des femmes. J'aurais aimé que quelqu'un évoque le point bien, mais bon, puisque c'est là معني شاتي ديني غنكينيا. Donc il y a deux points يكشف حنا ديالي تقسيطا كيا. ثم زوالوت c'est la violence à l'égard des femmes. Déjà c'est un tabou. في السنة شو كشف حنا دارنا دقيس c'est que on a tendance à dire le malheur des femmes vient des hommes. C'est-à-dire quand on parle de violence à l'égard des femmes, c'est qu'automatiquement elle est violentée par son père, son frère, son mari. كاين دائما قرار ذا كازيك كتنطمطوس بصح تنطوسك تحفظني وكازك نادي تنطوس نيرا. D'accord. Donc ذاكي التقسيطه كاين يكشف حنا التقسيطه كاين c'est que par exemple منولي un film dès qu'on aborde la dépression la Sylvie, la folie, généralement le film il faut l'acteur ni Rimanis, c'est le suicide. ذاكي elle a évoqué Sylvie avec une œuvre universelle, c'est beau. C'est-à-dire Zaini Ilhan elle a relevé un deuxième défi. Le premier défi c'était par rapport à la société Ines, c'est شو بالهان دغن سي كذا الغاز يصير في النفوس باش تفرد. Et là elle évoque une autre thématique, c'est la complémentarité. C'est-à-dire تنطوط بلا الغاز النفس الغاز بلا تنطوط النفس. C'est-à-dire si elle a réussi, c'est aussi grâce au الغاز اللي تيدي سفران l'universalité. C'est que زي par exemple نقال توجور شي يحقر ولتماس حقريت هكا سورتو ثورة في حدايا غرانت الحمد لله. Donc الساقي لا سور سي اون فالور اجوتي. الساقي هذا شو تقول لنا في 30 سنه او كونترير لان واش يتزوفون 30 سنه تفضل غران تغران ils ne se sont pas menacés, au contraire moi غران تغران t'orienter بس في الخدمه t'orienter à la formation professionnelle. Donc c'est-à-dire les deux points يجي عجبني مليح ديال الرومان يجي ثم زوالو c'est la violence à l'égard des femmes في سنات c'est la complémentarité.
مش تفقدتي لا violence اللي تسلفيني أكثر à l'universalité sur tout ce qui est encore plus beau de l'histoire c'est qu'il est orgueilleux à côté c'est-à-dire une force العقلية la violence c'est l'ennemi de l'homme l'orgueil c'est l'ennemi de la femme ودي البوان مزوغ غاديين دونك انا ايفوكي دو تيماتيك داخل في السنات سي كاع شي ونتمس تهضر دا في لو فيول في لاغريسيون c'est-à-dire on parle تهضر دا في مطوف فيكتيم ذاكي elle a évolué c'est-à-dire نعدد سي لا فيكتيم اللي تعدى سي الحفظ سي الفاطميه ثغالد ريون الفاطميه ميون بعد ثمطوثني توجور تفقد سي كوم لي فيلم امريكان Rambo, c'est un personnage inventé. Dans l'histoire, les Américains, la guerre juliette, là. Mais c'est nous qui sommes Rambo, il se fera Rambo. Mais qui fait le film, il fait Rambo, c'est le virus. L'Amérique est toujours gagnante. C'est-à-dire, c'est le cas de pas mal de jeunes filles de la région là. Tu à l'université, à Stafford, elle est bien habillée, tu feras des frères et tout. Mais maintenant, tu laisses. تحكوا نتاعي وتستعملوا ما فيش مسخن كومون اسكو الدخان سي ان مود اللي فاغا سي ان اوتر مود دونك السيكير تدير من داك البلد دا فيهم الكومباني يشبحن مليح ستادير يصير كيما كيدينا مع طوبيات الحفمه ديال الوجود الخريف ستادير الوجود اللي تسير ورا الخريف مي اذا جيت في كدلين دي فامور لي نيرون ستادير دو نيجاتيف نزمر تنفر nous souffrir le positif du négatif, c'est-à-dire un psli déni de la femme victime, la femme donc c'est qui me fait c'est une erreur ou qui vient nous souffrir احنا تصاتص نشتكي كي يعجبنوك دي خصيتك Alors Linda, c'est l'éditrice du roman, donc avant que le roman soit imprimé, elle le lit, elle a lu et corrigé le texte. Hein? Alors, l'édition Rutracom. Thésaurienne, Rutracom. Voilà. Et tu écris aussi. Un jour, peut-être que tu seras ici pour. Je suis l'auteur du guide touristique. Ah, l'auteur. Kéré, oui, c'est rien, c'est juste des photos. Non, je suis l'auteur et l'éditrice. L'éditrice, oui, je sais. Mais sinon, les féministes américaines ne seront pas d'accord avec toi que l'homme donne la main à la femme et tout. Là-bas, c'est la sciure qui. Tu vois, même si c'est une société très avancée. Il faut qu'on dépasse. Mais c'est quand même assez naïf comme discours, assez islamique, assez biblique. La complémentarité. Oui, mais ça c'est biologique, ça c'est normal. Je sais pas, ça me gêne un peu. J'ai envie que la femme me dise casse-toi, sale gueule. C'est comme ça. Non, mais c'est jamais à l'eau de rose réellement. Elle arrache sa liberté, les armes. Lorsque vous dites elle arrache, ça veut dire il y a déjà. Non, ça veut dire il y a un rapport dominé-dominant, celui qui domine, il donne jamais. C'est celui qui est dominé qui arrache par la suite, c'est casse-toi, tu te mets en bas. Oui, mais elle dit tenir casse-toi, c'est-à-dire la carène fardi le diran يشم بفايا. Et pourtant c'est comme ça. C'est-à-dire c'est le gaz حتى سطا سي دي قان par exemple quand on évoque la thématique par exemple l'égalité et tout كاينين ثوري خص كنعرف كيف فهمت. C'est-à-dire on تفرغ سي الديران يشم بفايا ديك دار غازي par exemple tu vas passer ça va يفوزي الخلافات كثر تزيد ديال الغازي. C'est-à-dire faut que ça s'équilibre. Il y aura des hommes battus à la place des femmes battues, des hommes battus. Mais pas tous les hommes battus. La violence il ne faut pas être naïf. Alors, monsieur le psy a demandé la parole avant. Oui. كيف غادر لو كان سيحكي مثلا على فيديو ديال سي محمد ومحمد سي محمد ومحمد إلا عاش كيوث نتمتي أنذا تسكيلة محسوب d'Asfero, oui, là, les Timothée, c'est ce qu'il a. Le poème représentait en quelque sorte la littérature. Et dans le Sfrouyaki, là, les Sintalem, les Zbrat, les Dnini, Karitin dit la poésie amoureuse, l'érotisme, le sexe et tout ça, c'est dans le chant et c'est réservé aux bergers. Dit Meksaoun, يعني دي مكساونا كما تندي خدامنا نبقى دي مكساون سي با دون سونس بيجوراتيف سيتي دي بورتور دو لا سوسيتي ما رفغنا برا ذينا يسنتفكات بالتيا امكان انذا اراد سنتقم حلفون سن هذا خلانيا دير توت لا ريبريسيون لا سوسيتي انتيريور او فيلاج شوفوا نسيت ذيك برا
لا شي يخدم سي واحد ومحد مثل ديال الدرك مثلا غيمثليت عبد السلام عبد النور يخدم لا كومباريزون افيك شارل بودلير لا شي يخدم سي واحد ومحد يفاد افريد ام كان ديسكشن تسكلايا ممنوع لاندك برا يريتي دروع بول تدرس. Il a fait rentrer dans le ventre du village la littérature interdite. يوغال داخل التردات يهدر في الزوف يهدر في الثايرين يهدر في وحمل يهدر في الجدسات ومطوط دوركاز ام كي يخدم يفاد الفكره سي ان جيني فو دير سي ان بويت يونيفرسال يوين ياس نروح عرثاله يون واس ينايس في الدرغوري يون الجن ينايد سفرو هاد مسلايه نغاد مسلايه غاد سفرو داكشي يعني غاسي كل زمير هذا السفرو نكاد مسلايه كان كبروت هاد تصدقير هذا ايني الى مدهيا وكاتي تذكر كشتيني غا الجن سفرو ايوا دارت قال وقتني لا سوسيتي تي بي بوند داكور مي كونديد ان بو انت من شويه طاحه كي لا ريليجيون عساس القبايل اسمي دي حكايه كاينه تنملا عيون الجن انا ناسي هيك شيء ونطق اهدر اي سرحي مرني فوالا راك مسقسي غنكي سي واحد ومحد يزدغي ديون الجن يكميني شو الجن يكبس C'est une question, hein? Tu dois répondre. Alors, d'autres questions pour noyer cette question. Alors, Cheikh, lui et Alaoua, organisé. Oui. Donc, il met à droite سي محمد ابارامون لا سوسيتي تحس بها مسلوب الناس هضر في مهني بي دونك فوالا جوستمون السبه يتجان من داك الداش اختار يوكن البيرسوناج دو موينس هذين دي مسلم تدخل dans une société dans une colline de déprimés là C'est bon. Oui. دونك صغير نسقسي بعد الدنيا شويه زعما كيتاوي يدوا شو اللي قارون كليكو البريمير باغ اكزومبل السويام السكوند باسكو ليسي بارامون قارن في المشاعر دونك شويه Le texte choisi pour le... Oui, après Alaoua. Oui. Alors, comme vous avez présenté votre roman, Michel Roux, j'ai remarqué que dans votre thématique, vous avez utilisé un style de narration intime. Pourquoi? Est-ce que c'est par rapport à la fragilité du personnage? Merci. C'est de narration intime, fragilité du personnage. Ça doit être technique, ça, c'est la littérature. Alaoua, j'ai l'habitude de te voir ici, toi. Toi, quand on prend de la classe? Je suis derrière le musique. C'est quelque chose de bien que vous faites en écrivant en kabyle. Et commençons d'abord à parler de la question de la violence à l'égard de la femme. La violence à l'égard de la femme ne se limite pas à ce que vous venez de dire, soit la violence de la femme est devenue aujourd'hui un cri que la femme a accepté. C'est des tabous qu'elle accepte. Nous n'allons pas loin, regardez bien ici. Est-ce que vous remarquez la violence à l'égard de la femme ici, dans la salle? Non. Regardez, si, moi si. Regardez ce qu'il y a comme femme et ce qu'il y a comme homme. Oui, mais ça c'est déjà un choix. parce que c'est un tabou. Non, mais ça c'est parce que c'est un tabou que la femme a accepté au point de prendre le pli. J'ai pas compris. Qu'est-ce que tu veux dire? L'absence des femmes. La femme est déjà une violence à l'égard de la femme. Parce que c'est des tabous qu'elle ne peut pas briser. Elle a peur de briser. Et qu'elle n'a pas envie de briser dans un autre sens. Et voilà ce qu'on dit. Donc il y a toujours une violence. La violence, elle est même à l'extérieur, dans la rue. Oui.
La violence, elle est dans les magasins. Elle est partout. Mais la femme ne fait rien pour briser ce genre de tabou. Elle prend le pli, elle accepte. Elle ne fait rien. Bon, ça c'est juste une observation. Mais je voulais justement poser la question en ce qui concerne votre écriture. Vous avez parlé tout à l'heure de M. Husni Mouchouha. Et votre style d'écriture, est-ce qu'il est fait de sorte à ce que vous racontez ce que vous ressentez, ce que vous pensez, ce que vous voyez comme chose, ou est-ce que vous écrivez pour le public? Je n'ai pas lu le livre, je m'excuse. Est-ce que vous écrivez pour le lecteur? Parce qu'on sait qu'il y a deux manières d'écrire. Parce que si on écrit une chose telle qu'elle est, c'est comme si on la racontait. Quand on raconte, on prend la parole. Et ce n'est pas la même chose comme si on écrivait, il y a des termes, il y a une technique pour écrire. Est-ce que c'est le même principe, je voulais dire par là, que l'écriture en français, ou est-ce que vous racontez tout simplement du Mouchouha ou peut-être des histoires que vous voyez pas à raconter? Merci. Passe aux réponses. بس بسر الجنة كده تسلاير تيدت سي محمد الوقت اللي تقصت داغم سوا زاليس دم دياز سوا زاليس في كذا كنت زي معنى الوقت نتورا يبدل فيك نتسوالي خير خاطر ثورا ليلى يتفاوض ليلى ما يتورا يتفاوض الجن ديال الجن دوسني الجن يبغى يقار يحمل ديالو اما ولدورا يبغى هذا كرا ديال السقسيه كرا تمثال كرا مغربي حتى اللي مغربيس سيدي جوجل عرفتي شتاقي نتسكت في مسلاف يسخدم ذاكي اليوم بحال شكلي ديني التوغال شاف حاجه قلت لي تمسلوف التوغال تمسلوف سكوطاس نتمثال ساعه عدي دا في مانيس السلف لما سيما دفاق سيما مسلف دماكر تكشف ذي تروح تستوي تاكل ديس دا غندير ديك السلفن تموسنا في تمتين تستوي غير ويد الموسان غير ثيغيل تكون الموسان وذو الموسان الويد يدي السوكسني الدونيت ناخذ السوكساز الدونيت المسفهم الدونيت خاطر سانتا مغلي هاد تجات وذاتني في فرار حسواطاس هاد تضيق ومخلفنا راني مسفهمنا راني ثنيت تودرت نسن عزلن ديما نسن نثني تسلبي نسن نثني مغلي نسن تاكي تسلبي تسلبي سواطاس مغلي وين تسلبي نقول سواطاس تشوف دارا كاين الواقي السلب خاطر في السلبي ماشي اللي وين يفهموين ولا فيك ولا يتمسلاي واحد يسنا كيسني وكاين مسلوب وتقرب راه اما هذا كي ديوث نتي السلبيه راه ديك كنت مغلي طاير راه دي نمشي كرا تمثال ديك نتيما روينت تواروينت سرت خنت كي مزولا كني نظريس السقسي سنة في فضرس سقليني غد عشتون أمارهم تثليث النغم ما لا يتسارو خاطر النموذج يتسير كوران تقديم ثلاثة فرنسيس تعرف تقديم الميمي في تزرين زوار نتاع سواطاس لا معنى نكوني ما راد الكيني ما تسارو في كل ضوضة صدر سيني غادر ساكي أثفناها غرفة من زوج غرفة الناس تخميم غرفة نشتاقي خاطر الحير والشطن والمسلم التقبيلي مخلف غف الشطن والمسلم ثلاث النغم خاطر تخدموا في السيله معناه هضره السني باقي يسع عزاب ولا ثلاثه هي النغم تاخذ هضره السني قارنت في غرفاز قارنت في السدالف معناه ولا ذا مالو التقبيلي ما يتساووا خاطر ثيرا دا شوت ماشي كان تيمثالني ديال المارو ثيرا بالزطا فالغريس نيا الشلال مكاره دي سالا غرسني مكاره غرسني زكا ثغر الغرفاز مكاره يسعوا وزاليس مكاره يسعوا في مغليوين مكان في الداري تص الشكل السكون هذا غرس يسازاليس الغرفاز
فنان كريد اللي قام يسمى في تمازيغ قارنية ديال استخداميت الغاز والسين السناويت باين الصراحة نتوقف لا دغام ما يلي وذام ما تبكي حكاية ذاك كي تسكن درسنا كي ولا تغيليت داينين هاد سوطس مدنظ وذم إلا غدا وذم اللي حكى في الدورتيس فم الدورتيس وبغينا تشد خاطر ما تغرضو مكان تاخذ تمولي ثاده يشبح حايقين تمولي نشبح تنسى وحمينا غير تشد غير مانيس كان غير كاين حمينا غير سفك خطر سميه فرض ديالي تمولي فرحم ثاده ينسى كان خاطر تصل تمسالي حمزه تصل تمسالي حمزه تصل يوذا ما يلي نداكي تصل بسواعتين فنشتاقي فمولي ثاده كيدير فيك نتوالي خاطر ماشي نتا كان راس حكات راه في مانيس لما هنا تصل تمثال اللي يتسوى بكون كذلك لا سيدي ساسان غفون قال مشاري يتوالو ونقال يساغ مشاري تصل الضرس إلا ضرس إلا ذا غلي تما ديك ضرس إلا ذا غلي في حرشين مغلين ومارو طرد مضرس المسؤول بسرد مضرس بايض نعمر مسترد مضرس كل يوم يمشي يكسا في حرشين مكان هادي السالي نخدمو ولينس ناخ سوماثا ديني مرونس مكان هادي السالي الضرس نيس السيلان وكي سيد خاطر يسا الضرس مكان يتوم سازال بونكان لا قرا يعني والفضل مالو يسدد يبدو ثيمتي دي تكران تمثال تمثالني سدنتي لمعنا مارو ضرس داغن ضرس السيل مشي راه دي سالا ضرس مشي راه دي شوف مغريا سينا ضرس كيف في رماني وديس وفي غراماني وديس هو كي يمرو السيل Merci, vous avez eu le courage de tenter une définition de la littérature, hein? Et c'est pas une mince affaire. Alors, en évoquant la folie du personnage principal, ça me rappelle le roman, le roman de William Faulkner, Le Bruit et la Fureur. Il a commencé l'écriture de son roman à travers, en se basant sur la phrase de Shakespeare, la vie est un drame raconté par un fou. Voilà, il a pris cette phrase, il a fait un roman, Le Bruit et la Fureur, un grand roman. Un grand roman d'histoire de la littérature mondiale. Est-ce que l'influence de William Faulkner, est-ce que Le Bruit et la Fureur de William Faulkner, l'influence pour donner pour offrir la folie à ton personnage? Faulkner, كافكا تصل الميورا غير فرضيين اللي يقرا هذا السلبي تخدم باغي تمخلف ما تغرب مقاد تمخلف قمشي تحكي فولكنر سلام غير سلام نعجبني سلام تمولي تنشطات داغن الكفرس متقبيليت تمثال تنشطات تمولي غفرس يسموا ازاليس يتسلف. Dans tous les cas, la folie du personnage William Faulkner est autre, la folie du personnage s'est répercutée même sur le style d'écriture. Puisque la dernière page, je vais décrire par exemple l'œil, l'apostrophe, il décrire l'œil. Voilà, donc la folie est autre, un degré, il s'est répercuté même sur l'écriture, pas uniquement sur la thématique. Voilà, donc à peu près, quand on choisit la folie, donner la folie à son personnage, je dirais à peu près Faulkner, je n'ai pas encore lu votre roman. On va faire une technique comparaison. أنا عارف فوالا وي ده كوداش فوالا حيل اللي تسيت يعني فيت ان ترافاي فريمون نوبل le fait d'écrire en kabyle par ta propre langue c'est déjà un honneur, c'est quelque chose comme tu as dit tout à l'heure, je ressuscite à la fois des mots qu'on a perdus, mais là tu viens de ressusciter l'âme de la langue kabyle. J'aimerais voir un jour Linda Koudash, si tu veux, s'attaque Maître Bride, il fluide avec l'islamisme, exactement, qui persécute la femme tout le temps. Et vous dites, la femme, et la violence à l'égard des femmes, d'abord, c'est l'islamisme. J'aimerais voir un jour Linda Koudash s'attaque à ce fléau diabolique
وهابي j'aimerais d'autres اللي لا كداش ادنى دراهم ام كي تقراو المثنوق ونيتي با كوم سا هي الاسلاميزم والمثنوق الا لي مساكري لا فام تو دابور لي مساكري de l'islam ou l'islamisme oui اللي توف لا فام ماشي انت تخويني كمينا لا tu représentes la femme kabyle je le dis je le redis mais d'autres je suis désolé il faut penser de sauver la femme kabyle elle est totalement perdue égarée voilà c'est ça moi c'est le plus important et c'est votre combat aussi كي بابا يجوج واحد يما 40 سنه جا مزرعه فيه وثلاث سنين قريت دي ميرسي فوالا جي ما سور اللي libre تقار نو ريسبكت توس c'est-à-dire مشوها الور كتير مشوها اللي تدرس الشر واللي زايني وري il faut attaquer l'islamisme il faut enfin ماشي كميني تقارو مي بالك هاد لا دوطر ام كميني راك تبس مازال استقبايلي دابور ها je vous encourage ماذا بك تفاتو كونسيديراسيون il faut attaquer شوف الحجاب هذاك كيسكو شوف الاسلام هذاك ونمار c'est-à-dire على وين لا ريزون لا فاميلي كومبليس مثلا il est تتنع تصوح بور il va pas même pas déposer باسكو ربانيه الخشوع واحد اش يعجبني دابا وتسني تا هو استعرف ناس ترومبي فهي باركونت نيت الحمد لله وكنا با بزوان دير الحمد لله فوالا C'est pas pour parler de la religion. بغينا ندير في الحاجه بلي لا فيولونس وتسعير على لا ريليجيون لا شو يدير كل وعاد حقروا باسكو تصمتوا Écoutez, il faut savoir d'abord la femme l'islam, c'est un être inférieur et organe. D'accord? Je nous apprends rien. Non mais attends, tu vas parler. Tout le monde a écouté. Eh ben laisse-la parler aussi. ماشي كسم العالم laisse-la avoir. Laisse-la parler. Non, il y a de l'ordre, il n'y a pas de souci, il y a de l'ordre. Voilà, Yassine. La violence à l'égard des femmes. Là, la violence à l'égard des femmes. J'ai participé à la réalisation d'un guide, c'est la violence de genre. C'est-à-dire à l'égard des hommes, des femmes et des enfants. Il y a des hommes violentés. Je suis violentée. Par ma femme, par ma mère. Des fois, tu as fait des choses qui il est plus persécuté à la femme. Qui n'est pas la violence à l'égard des femmes. C'est-à-dire qui n'est pas la violence à l'égard des femmes pour dans la religion, pour c'est-à-dire la violence n'a pas de couleur, n'a pas de religion. Nous avons des hommes kabyles, pour tzalen, pour qui Non mais ça va vous. Écoutez, c'est pas parce qu'ils Non mais je te fais comme la parole. C'est-à-dire la violence. Mais je te fais comme tu prends la parole. La violence, dans les États-Unis, les femmes elles sont libres en Europe. Moi j'ai discuté avec une Espagnole. Les salaires l'Espagne elle touche moins que les hommes. Chez nous elles sont la violence. Oui, bien sûr. La violence c'est un phénomène universel. Des Américains, les statistiques, le taux de violence le plus élevé, les États-Unis. Les États-Unis, le taux de violence, avec l'expert en genre, Dr Nadia Belal, des statistiques, en Europe, les femmes, elles sont plus violentées que nous. C'est pas parce qu'elles mettent des mini-jupes qu'elles sont plus libres que nous. Je suis désolée.
C'est-à-dire, le phénomène de la violence, il n'est pas propre aux Kabyles, il n'est pas propre aux Arabes, il n'est pas propre aux musulmans. C'est un phénomène universel. Non. La femme européenne, elle cherche l'égalité. Autrement, elle a ses droits. Mais la femme, elle ressemble à une arabe. Tu vois, elle n'existe pas. Une femme qui cherche l'égalité à l'homme, ni une femme qui cherche sa liberté. Ça fait deux, ça se passe à rien. Bien sûr. Il y a des femmes qui sont violentées par des hommes qui ne sont pas pratiquants, qui ne sont pas religieux. Alors, moi je pense que la qualité de ce roman, c'est que quand on le lit, à la limite on ne sait même pas qu'il est écrit en kabyle. C'est comme quand on lit Gabriel Garcia Marquez en français, on ne sait pas qu'il écrit d'abord en espagnol. D'accord? C'est la qualité du texte qui fait le roman. La langue, oui, mais bien sûr, mais je ne peux pas dire certaines choses si je ne les dis pas en kabyle. Ça, c'est le mérite de l'auteur. Mais le mérite d'un vrai texte, c'est sa propre logique, son propre souffle, son style et tout. Donc, c'est ce que j'ai dit tout à l'heure. Peut-être que, bon, il a un beau roman en kabyle à lire, parce que quand il va commencer à le lire, il va oublier qu'il est écrit en kabyle, il raconte une belle histoire universelle et tout et tout. Donc, non, mais c'est vrai qu'il a un peu raison. La violence dans l'islam, elle est institutionnalisée. La polygamie, tu vois que partout dans le monde, les musulmans, ils la pratiquent. La peine de mort, les pays musulmans, ils pratiquent la peine de mort, les autres pays, ils ont dépassé ça, des choses comme ça. Maintenant, Harlem, c'est violent, oui, mais j'aimerais bien la violence de Harlem, ou ça ne sort pas du tout. Il vaut mieux qu'Harlem, ça donne un revolver, c'est comme ça. C'est la vie qui est comme ça. Alors, mademoiselle Linda Koudash a envie de vous lire deux petits extraits de ces deux romans. Ce qui va un peu répondre à ta question, est-ce qu'on ne peut pas introduire ces textes dans le système éducatif, tous les paliers? Ben voilà, bien sûr. Quand j'ai fait l'école primaire, on avait des extraits de Nejma, de Pharaon, de Marie, de Jean Amrouche dans les livres scolaires. Après, petit à petit, ils mettent les jeux de Moujahid, ils mettent Hachad Mizan dans les livres scolaires. C'est vrai, tu vois, la régression, 62 à Toura, ils ont fait que régresser. J'espère que Toura, ils vont introduire des textes de Linda Koudash dans les manuels scolaires algériens. Bon, allez, vas-y, tu peux lire, tu lèves un peu la voix, bien sûr. Théâtraliser la chose. وكذا دراسة غراس عشين تمس بدي خديت مثل مشطوح مسؤول مشطوح أكثين الهام تروحون مسلمون راه أكثين نديري سباجون نديتي كليش كنضل نديش فاهم إخفاقي سما غاس دي لوانيس يكفوت الحال دي لوانيس يكفوت الحال عيير مقرا ما كاد يرزف الليل جهد نوس مكثين ساسيهنا نتي تسحاريين نقول هاد نكدش فاوان تنبارز غاف فروين الموت غير بعد غزنو اللي فسيتو درت الصطاف سوفار سد فروين ورا البوال غاس تاغشي وتجايين هاد الحكومه في الزمان يشلق فم ثمزين وزات ونين ثمزين والثلاثه ديك موريس السنتاديين ثمغر السواين والساني والصغرف في الطرزق في كاد زورا البطال ورتسوقن ثمغارين وثكنا توظن تحمش الزيت عفو عروري درمت السلوف دي الشيب نواين يوران بنيريو تسموثي دي وسيرميو هذه في مطمزيو تيجينا ولا الشباحة بوبني دراغي مقبرت نتو درت ذوك عشيوي شوفها يموس نتاع الطرف يغمان سقل فضان الحوانيس اللي جربو بنحفان يغفلاني سقط عنه قد زمن دراغي خامت شهور د الظلام ذا بركان ولا الشقيقي زيرت زز ندقيض ناخذ وزال قايلي لساس نتخامثيو تجدي يشد نغار ثللي النيف ذا الحرمه سبو سميسك خل حيوضيس يولي تينيجل السناني نسقسن زرفن ثرقيتيو امزونا كن ولا شيء ورزد غارة سقفين سداب ويتصرد ويفونا غد الشتوى تميقيد في اللي ثيقيد تكاو تاقيد تسكاوي ما تابورث غاسا تيدير لي غسيغي ليو تيدي صافي واضو يجهد صمم غياض مذنك وحدي ثرقفي ثوله هذا شوط نطاق نسيت صدالي غسير نيو سيس توالي غاكور ديتران تمشالن تظن قرغاس زيغما ثلاثة ورا كانوا تكشي معها ترزوت في اليوث نتكثين تملالت تيكنت نسيرم يستعرض غد فرضة
طلامس كوالنيو أثقل غير السنانين ينتان ديال عمري تروزو غير نطاق أكن السوسة غا خجير سيكس أثفغار ثفاث هذيك شموار مازال بالير التكست وكي غرس الدماغ ماشي ثاني كاروف سكيخف ثمليليف والد سيت بدوغ كل خف قرن بدوغ والد مشطوح كاينه غادي هي سكيه سفرو مشطوح ثمليليف لا نغور في اللياله ثلاث مليليت السملالاين ثلاث مليليت السفراقن ولا شي مليليت نتي يصدقن إذا يخاف مني غد مليليت إذا كنت ثمن زود ثلاثيو ولا خامس الدفس قريبة الطرق سكيد ليسن يخلطون يقضي من ديما ينوثن تقار الريحة من كاغوض يكملن استرغلندا ثم كارثين شتيلت تحريت الحيض يقوفل نتبوث ثعبا طاس كتابين يسومان السقف الميتش الخمسيس كرنت تلوحين كرنت بورا إذا ذورر يذليس نشور ندغبار قفان سكسن تياقي كارطونن إشكارن ذي موسن يرسن وغفا وغرثا مبا كراسي سنيوليثن والترغل قرصن مضو يضمن عن ولا شي شوثني يوم أنا ثورسر نطورا غير سلوفن كراني يذليسن سقمي بنيدي صحارات خجاطا دارا ززمن مزبوان تاع موشين تاع شوشين غا في القاعة سقمي وهما غيث مكارضيث يشفان فينا سوفغ العقل يسلخ صغم يكون يسقسيين ما ديدير سوش ممح يتمرزان دلاياس يدي يفسر تيريريث يمسغ فوق الطون نتي تتيعيان سقسا يخثي ترينت ثوالت جيتنا غانا شحال انتي كان يثغرا ذاكي يعني راه ذي السنين السلان ديكس شحال دار ذا اللي ثرفت مكارثه ذاكي ماشي داينا راه يحسب ولا شحال الوقت تطفى كانت تصوضك اخساره كاين يدليسن لكن يام يهوى كثير الوقت وتتصفضر وتعمر راه تطفض ما راه تعمر تمكرض وتقطع راه ثم سنين يدي فرنسيس يتعدل والقرار ثغرا داك نشتاقي غير اختنير كلين كراسي عاود غاسن والسن كان نثني مغربي شحال تتصطفوا ذاك انا تغرض يون بودليس لا عمر ولا شحال يتصطفوا يليس ثغورين توالي كان شحال يتصطف وين راه تسكفلا راه تسكفاسيس لا نريد يتسن اضغارن ديكس انا نثني شو كان لا نويد يلان فان لان ومن سليتان تحتين لا نويد يلان امزونور الليله راه تباعا تعبادن ديال الحرس نتيكتين لا نوذور من اللياره سي القاعه يعني نذيون وسول مذنذينين هذا انسعون تكثين الزقان دي سفلان وتليسا يلا ديال الحرس ذليتا شحال اللي ما راينيك صحان والحمله غير سخدنا غوال نطومس يتسوقا يدي ثيرسين يخنقيين تسرايد ولاش سميه فغاد دينير ويد يوهين اثن تخنق فانزاي تبركانت نستردل تسنادين الصفرا رحن تموغلي نسن تموغلي يثني تسوالي سيزلي لا خصي درغلت مين تتسن دمارسني يعرق الحساب يخسر الخاطر نسن فقونا ديك سن الزرفي لو ينسن اكل هذه فرارح التيلي ثملالني سي تملن الشعشع تسدر غيلاله تفركي نيش متظمس سندي تسوغالي لا ماذا نسيت تقلن غير الغله ما غير ولاش اراس نتنفق في مسنين نسن يمكن زمرض غرض ديكس زمرض فغو كان تجد الله كليم في السلفي ذوين ثني عدان السلو ثني كنفران يعني الناس الزهرين تصني يدليسني ثرفت مكار دي ثاقي توارو تسقل من السمازيغ هذا متفكر مذيا هذا اللي ساقين بولي فا يخدم لقدي شي زاد غادي في مزروينا Alors, je crois qu'on arrive au terme de cette conférence. S'il y a encore une intervention, on peut la prendre, il n'y a pas de souci. Oui. Juste pour le remercier, je voudrais faire un point, puisqu'il écrit de la poésie. Juste pour toujours.
غاسو السلايت راسوتين السلايت تزال مسلين هذيك مساحه حتى كيبقى الصوت بالسيف وكذا من النساء ما ولاش يغيريه لأن تتسامح لو الرزوان يسدين الطقوس فارو فرنا ثيري الميزان يتحبين لساكنين شنو تنجا تبريد سيحو الفان غير ولا كم يتساردو الشباحة هذا جيكي في السان وريزمير يزرا كما رو غاس يوث انتي تسدي قران يقول يزمر التهم Merci beaucoup. Oui, Chaban. en même temps la femme algérienne en général elle est نحضر والسنة يوث نتمطط أنا سلا représentante du peuple alors que elle est plus violente. Voilà, elle a traité un homme kabyle qui a fait beaucoup de choses pour la langue tamazight et tout. C'est un terroriste. Donc voilà, chose pratique. Elle a dit qu'il faut l'assassiner ou quoi? Voilà, c'est pour le Céleste. J'ai remarqué ça. Moi, j'ai douté de dire que moi, c'est pas du Kabyle. Une fois, نحن واحد القذافي اللي ليبيان شي سينا زعما ليبيان اللي اسمه فورد سالست يكشم على الفاز قال لي بيه هضروا اي لا اللي هو الطير استخدمنا من الطير اي طير ومروك زعما دوكيمونتير هضرت في الطيراي جاي لي كيف تعاود كيج فريكتيفير الهضره وبارابور aux autres تبارك زيوزو تبارك خلاص تسمعك تسير تكون بها يتعرف تصدق هو تحوس انت تكون اول تعرف تسير تدرب سي تاني فوق ساعتين ليك كوريجي شنو خدام امو ديال الشوصو ليك ني راس شويه واش الصدر الناس القرابو كذا وزاد راه واش الصدر مراو ديال يدرو الناس يبان يريكتيفي لا شوصو زي يتعاود راس يبان شنو نقول لك surtout que oui, normalement, je ne suis pas écrivain, c'est un corrigé. Ça change le gouvernement. C'est un joli mot, il faut l'introduire dans la liste. Parce que voilà, mais je pense que c'est un dérivé de voilà. فلبست يسار قبل تيجي ما عرفت سميتو سرواره فانا بديت نتبسل في هذا عقول اين يدو فاني صلحيتنا كنت الا ليكسبريسيون دوبلين سمحي دوبلين مسلاي هذه الدم مسلاي سنسى تعرف هذه الدموينه تقبيلي تسدي دوبلي وين تعرف تينس حدا وحده وين تقبيلي تسولا دي قيمونه تاع قيم ليكسبرسيون طلامو طليس التليساكي تقبيلي ايازيط يوتي ثبوت الليس ثبوت اللي غير يزعر فوالا دونك كريم مسلايين افون دوموند او جون دو كوريجي هذيك السنه تعرف il faut d'abord se renseigner mais تقبيلي ماشي تقبيلي تصليم مسلايين l'ancien ماشي الهضره في اللسان الهضره في طلام يطلس